اللهم كل وليك له حجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في حاضر ساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وإن الطاعة تسكنه ورزقا طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وعلى محمد صلى على محمد وعلى محمد واجل فرج قائم آل محمد راما رحم اللہ عظیم عبادت اپنی بارگاہ وچ قبول فرما بانیان دی سیو محنت قبول فرما پڑھن والے مدا خانہ دی نوکری قبول فرما حاضرین جو بیمار ان شفا عطا فرما جو بے اولاد ان اولاد عطا فرما بے رزق مومنین دے رزق ان وسعت عطا فرما لکھا کروڑا دی ایک دعا ساڑے پردے والے وارث دا ظہور جلدی فرما انہاں ساریاں دعاواں دی قبولیت دی خاطر سارے ماتمی رل کے اونچی آواز نال صلوات امام ششم ارشاد فرمائے دین جیڑا بندہ اصل 14 دی عزت خلوص نال صلوات پڑھے ہوں دے رزق وچ کمی نہیں آدی کوشش کرو رل کے اونچی سبحان اللہ جزاک اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری یک سبحان کل ایمان نعرہ حیدری جزاک اللہ اچھا دعا دے دورانے ہون تو سکر جا امام زمانے دے دعا نا کے رسنے منور حسین شاہ جی پنجے آلے اگر مجلس موجود ہیں تو انہوں نے پچھے کوئی فوت کی تھی کہ وہ واپس گھر پہنچے منور حسین شاہ پنجے تو اگر اتہین تھا انہوں نے اطلاع دیتی ہوئے انہوں نے گھر پچھے کوئی فوت کی تھی چونکہ ایک لمبی نشست ذاکرین دی موجود ہے میرے بعد بڑی عزت آل امام حسین بادشاہ دے مدہ خان تقریب فرمائیں میرے الیاس شاہ بھائی امجد اور میرے بھائی سائم رضا چونکہ اے میرے حقیقی بھائی ہیں میرے استاد دے بیٹے میں انجے تھوڑی جے وقت دی نوکری 4/17 میں امام حسین علیہ السلام دی عزت دیاں پڑھنی ہیں انہوں نے بعد میں ایک قصیدہ پڑھنے تھے ایک وینڈ کر کے ممبر اپنے بھائی دے حوالے کر دے زندگی اپنے چونکہ بھائی الیاس تساں بڑے ادیبان رنگ ذاکری تھا انتخاب کیتے ہیں چلو میں ایک شعر تواڈی خاطر پہلے پڑھ دا بھائی امجد جی سہم رضا خصوصی دعا کریں اے شعر دے اتنے میرے مالکن دی خصوصی مہر ہے جڑا میں خان سر دی دھرتی تھی آج تلاوت کرنا چاہنا عرض کر رہا زیغم سنا کی نوک ہو یا پشت مصطفیٰ تھوڑی دی توجہ فرمائے چاہیے تکڑا نہیں میں چلو سویر دی مجلس جا رہی ہے اگر بول سکتے ہو سہیں بسم اللہ زیغم سنا کی نوک ہو یا پشت مصطفیٰ گلو کی نہیں سنا دی نوک یعنی نوک نیزہ تے پشت مصطفیٰ یعنی پاک رسول دی پشت مبارک زیغم سنا کی نوک ہو یا پشت مصطفیٰ رہنا بلندیوں پہ ہے فطرت حسین کی مرحبا مرحبا شبان الحمدللہ یار کیا دے سونا محالی بھائی بسم اللہ کرنا اچھا نو کرنا نو کرنا چلو بسم اللہ زیغم سنا کی نوک ہو یا پشت مصطفیٰ رہنا بلندیوں پہ ہے فطرت حسین کی جناب جون ایلیا سرکار دیا 4/17 میرے سامنے انجڑیاں میں پڑھنا چاہنا اس تو پہلے میں شعر پڑھے اور فرمائے دیں در شبیر کی مٹی جو سر کا تاج ہو جائے در شبیر کی مٹی جو سر کا تاج ہو جائے فرمائے دیں زمین پہ بیٹھے بیٹھے ہی مجھے معراج ہو جائے واہ بھائی واہ واہ بھائی واہ بسم اللہ کرا رل کے بولو حیدری در شبیر کی مٹی کیوں کہ میں بات حبیہ تو سن پڑھ گئے نا سارے اچھا اچھا بسم اللہ
درِ شبیر کی مٹی جو سر کا تاج ہو جائے زمین پہ بیٹھے بیٹھے ہی مجھے معراج ہو جائے سعید عقیدہ بھی کہے زمین پہ بیٹھے بیٹھے ہی میں نہیں جا نہیں رہو پہ دن میں تھوڑی دیر جا کے آرام کر دا تو سا پڑھ گئے نو میں پھر آ کے پڑھ لے سا ہاں ہن تو سا توجہ کرے درِ شبیر کی مٹی جو سر کا تاج ہو جائے زمین پہ بیٹھے بیٹھے ہی مجھے معراج ہو جائے عقیدہ دیکھنا دین اگر خیرات دینا بند کر دیں کربلا والے یہ دنیا دانے دانے کے لیے محتاج ہو جائے مرحبا آؤ بھائی بس ایک قصیدہ امام حسین علیہ السلام دی عزت ہاں وہ دے بعد میں حکمین کرنے بڑا مہرالا قصیدے اسے قصیدے دے بعد حکمین کر کے تھے ممبر میں بھائیوں دے حوالے پہ کرنا چونکہ دن رات بھی مصروفیت ہر بندہ عشرہ محرم دے تھکو ہے تو میں چاہنا چلو میں حاضری ہو جائے حکم ہوتا ہے چاچا محمد حسین اللہ ہوں دی زندگی دراز کریں کہ اگر اس علاقے چو تو سا یارہ قضا نہیں کرنی تو وعدہ وفا ہو گیا حکم دی تعمیل ہوگی کوئی لمبی مجلس تو پڑھنی نہیں خان سر گھر ہے کوئی ایسی مجلس نہیں جدی حاضری نہ ہوئے میں قصیدہ پڑھنا چاہنا امام حسین بادشاہ دی عزت ہاں اگر ترہ مصرہ اور ثانی تو علی سمجھے چاہ گیا تو شاید قصیدہ کے پڑھن دی لوڑی نہ پڑھے اتنی عظیم سطریں جڑی میں پڑھنا چاہنا ہاں بھائی او ممنون ہو گیا ہے زمانہ حسین کا پچھلے مالی ممنون ہو گیا ہے زمانہ بھائی امیر میں نہیں پتا کہ میں دل صدر بڑی عظیم پڑھنا چاہتا حسین کا ممنون ہو گیا ہے زمانہ حسین کا خان سر دی درتی دے عزت والے مومنوں میں بار بار گزارش پہ کردا ممنون ہو گیا ہے زمانہ حسین کا تو ست جان دیو ہو سکدا ہے کوئی بندہ سوال چ کرے زخم عباس تو جو آدے ممنون ہو گیا ہے زمانہ حسین کا او مقام دسا او جگہ دسا او وقت دسا جتے کائنات ممنون ہوئی ہے علم تے ہاتھ رکھ کے ادا کر میری گل تیری سمجھ چ آ گئی شاید اس تو کے فضیلت دی ستر پڑن دی لوڑ ہی نہ پوے آخری مات میں تائی توجہ کرے مقام کیڑا وقت کیسا جگہ کیڑی ہے جتے زمانہ ممنون ہویا میں ثانی ستر پڑھنا چاہنا تو سا شاعر ہو ارشاد بھائی خصوصی ستر دی دعا کرنا ممنون ہو گیا جب سے بنا یزید حیدری زندگی جب سے بنا یزید نشانہ حسین کا ممنون ہو گیا ہے زمانہ حسین کا ستر تو میں ہن پڑھنی ہے اے اتھو داد شروع ہو سی تے بیٹھو آخری عزدار تک ہر بندے دا ہاتھ حضرت عباس دے علم دی شبیہ نظر آ سی توجہ کرنا نیاز حسین ممنون ہو گیا ہے زمانہ حسین کا جب سے بنا یزید نشانہ حسین کا ہن توجہ کرائے مسجد نبوی نماز ظہر نبیاں دا سلطان پچھے 375 صحابیاں دی صف لگی ہوئی نبی قیام کیتا خان سر علیہ صحابہ قیام کیتا محمد رکوع کیتا صحابہ رکوع کیتا حسنین دن آنے سر سجدے اج رکھا صحابیاں سر سجدے اج رکھا نبی پڑھیا سبحان ربی العلیٰ و بحمدی صحابیاں دیا صفہ چریند ہویا میرا مرشد حسین لانے دی کان تے سوال ہویا واہ بھائی واہ واہ بھائی واہ الحمدللہ الحمدللہ سبحان زندگی اپنے رل کے بولو حیدری نانے دی کان تے سوار ہوئے نبی پڑھ دے رہے سبحان ربی العلیٰ و بحمدی کئی صحابیاں جنہ نو نو وار سر چاہ کے ویکھیا
تے سامنے حسین نظر آندے بعد سر سجدے ایک دفعہ واجب ترے دفعہ مستحب اس تو تعداد اگے وجے بنجے جڑی نماز دی حالت اے عالم تو پچھائے تے تے بھی پوچھنا نبی کتنی دفعہ پڑھیا سبحان ربی اللہ و بحمدہ تعداد بدل لگ گئی جدا تعداد 70 دے قریب پہنچی ہن نبی سوچیا میں حسین اللہ ہاں یا سجدہ وداواں حسین اللہ ہاں یا سجدہ وداواں لفظ سنے نشانہ حسین کا زمانہ حسین کا نشانہ حسین کا زمانہ حسین کا ہن شعر پڑھا تواڈے ہاتھر سے بابا جی نبی دی تسبیح ودن لگے رسول پہ سوچے نے میں حسین اللہ ہاں یا سجدہ وداواں رب العزت پیغام اے جبریل جی رب جلیل جلدی کر مسجد نبی اے میرے حبیب نو میرا پیغام دے مالک اللہ کیڑا پیغام رب العزت دی آواز اے بن میرے حبیب نو آکھ اللہ پیا دے جبریل جا کے کہہ دے میرا رسول بسم اللہ یار کیا بات ہے بھائی بسم اللہ کرا کیا سونا ماحول بنیا بھائی ہائے ادری مجھ کو پسند نہیں ہے ہٹانا حسین کا مجھ کو پسند نہیں ہے ہٹانا حسین کا زمانہ حسین کا نشانہ حسین کا ہٹانا حسین کا آخری شعر جڑے ہن تک نہیں بول سکے بندے ساری عزاداری تے اعتراض کر دین آدھے جی شیعہ لکھ کروڑ روپیے بھائی جان اس مشن حسین تے خرچ کر دین جڑے پاکستان وچ ونو نہیں تو اکثر بندہ دی کوشش ہوندی ہے میں محرم کربلا کروں جڑا محرم نہیں کر سکدا او دی کوشش ہوندی ہے میں چیلم کربلا کروں تے پاکستان وچ رہ کے لکھ کروڑ روپے مشن حسین تے خرچ کرے جڑا اعتراض کریندا ہے او بندہ حج والے مہینے چ نہ آپ لکھ روپے لا کے بسم اللہ کرم تے حج تے ٹر رہے ایں نہ سہی میں اللہ دے گھر دے سلام کیتا اتنا اعتراض ساری عزاداری تے تے لکھا روپیے لا کے حج تے ویندا ہے جڑا بندہ ساری عزاداری تے اعتراض کر کے تے آپ حج تے ویندا ہے نا میں غازی دے علم تے ہاتھ رکھ کے لاؤڈ سپیکر دے ذریعے نال اس بندے نال ایک گل کرنا چاہنا کافی دا لطف لینا میں اس بندے نوں جواب پہ دینا ایتھے اعتراض کریندا ہے آپ حج تے ویندا ہے اللہ دے گھر دا طواف کریندا ہے اس بندے نوں جھمرے اللہ منبر حسین تے چیلنج نال پیا دے جا دے خانہ کعبہ زیارت بسم اللہ کرو بسم اللہ کرو بسم اللہ مہربانی سے آدھا پیا خط لکھیا شمار نے حاکم کو بس اتنا میں فضائل پڑھنے کوئی لمبی چوڑی مجلس نہیں ایک ڈیڑھ وین کرنے ممبر اپنے بھائی دے حوالے کرنے میں کیا خط لکھیا شمر نے حاکم اللہ کرے شاء اللہ میں اللہ سمجھا لواں اج دی اس مجلس تیرے رومن واسطے یہ ایک سطر کافی ہے آدا پیا خط لکھیا شمر نے حاکم کو ہاں اسا کیتا اے ظلم خیرے اے اسا وچ کر بل دے قتل کیتے پھڑا دے سامنے اللہ وان بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا بڑی دو حمیت مجلس وچ سب کے بندہ اسا وچ کر بل دے قتل کیتے بھائنا دے سامنے جے تو سمجھ آئی ہوندا حق بندا حق کرنا بسم اللہ کرا بسم اللہ شاء اللہ دیے تے پردے ہو گئے مرحبا اسا وچ کر بل دے قتل کیتے بھائنا دے سامنے
بسم الله كرا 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 بسم الله يا رب روحانية الله بسم الله كرا هر زرب مرے دے رکدا ہم متا منت کرے اللہ ذکر دے صدقے میرے استاد معظم حاجی ناصر عباس نو صحت عطا فرماوے چار لفظ میں انہوں نے پڑھنے ایک بیان کرنے دا محرم دیگر ڈھلی مظلوم حسین تے چل گئی ضرباں خان سر دے قدیمی عزدار بیٹھے اڈاری یاری علی رات علی دیا دیا وہ اکھی گزاری یارا دڑی چڑے نا لیک دکان دے بڑے ویزے ور لیک تھیج بائنے مجمع چگر کو سید بیٹھے تو میں کو معافی دوائے را ہو ری وین دے آن جان کے اتو آ گزاری نے جتے نو بھرا کٹے بائے با بھائی با با بھائی با تھوڑا جی نال مزاج رلا میں لپین ایک ایک بیٹھ دی اجازت جڑے ماتمی دی ہائے نہیں نکلی نو کٹھے بیان تے ملی ایک بیٹھ دی اجازت سجاد دے پاسے دے کیا دی ہن تو دسا میں کیڑے بھرا دنا چا کے بیٹھ کرا واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ صدقے بنا میں ایک مقصد دا بیان کرنا چاہنا چونکہ لمبا مضمون نہیں پڑھنا صدقے بنا اج رج کے رونیاں نہ این کمینا دے چھوڑ دیو لاشا میں کو غازی دے علم دی قسم ہے ہوتا ہی کہ مستور لاش نہیں چھوڑی جیتا ہی لباس دا رنگ تبدیل نہیں ہویا اے خان زرا لیا بے پلانے اٹھا دے چڑیاں گھنٹا سفر تے کی تگی ہے جڑا دنا دا سفر آئی ایو بے لائی دیگر ڈھل دی پی آئی جدا آلیا دا پہلا قدم کوفہ دے بازار چایا میرے پاس میں آلیا دسنے آگے دیکھا اللہ دے
سنیا ادا حبیبی تو ادا سنیا نو سل حجائی دیگر ڈھلی پیائی تو ادا پھر آدھا سفیر آجا دنام مسلمہ انہیں کو کون سدہا انہیں لسدہ ہے جدہ اتلے ہوت زرم لگیا میں پاری گھر کے آیا حامی صدقے والیا بیبی دا تیج بیٹھا ہے اے بچہ آدھا نبا Thank you.